بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، پۈتۈن دۇنيادىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا ئىستانبۇلنىڭكى بۇ زەيتىنبۇرنۇ رايونىدىن ئاللاھنىڭ سالامىنى يوللايمىز. قەدىرلىك قېرىنداشلار، بىز يەنى تۈنۈگۈن ھەممىڭلارغا مەلۇم، پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ بېشىغا كەلگەن چوڭ بىر مۇسىبەت كەلگەن بولدى تۈنۈگۈن. يەنى ئىستانبۇلدا بۈيۈك ئالىمىمىز، ھۆرمەتلىك ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىم تۈنۈگۈن ئىستانبۇلدا سائەت، ئەتىگەن سائەت 11لەر ئەتراپىدا ۋاپات بولغانتى. بۈگۈن ئىنشائاللا مۇشۇ جۈمە نامىزىدىن كېيىن نامىزىنى چۈشۈرۈش ئۈچۈن مۇشۇ يەرگە خەلقىمىز، ھەتتا تۈركىيەنىڭ ھەممە يېرىدىنلا ئەمەس، بەلكى دۆلەتنىڭ سىرتىدىن ھەم نۇرغۇن قېرىنداشلىرىمىز كېلىۋاتىدۇ، كەلدى. ئەتىگەن سائەتلەردىن باشلاپ بۈگۈن مانا مۇشۇ كەينىمىزدىكى ئەمىنە ئىنانچ جامىسىغا قېرىنداشلىرىمىز كېلىۋاتىدۇ. جامىنىڭ ئىچىدىمۇ نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. ھېلىغىچە ھەم يەنە ناماز ۋاقتى بولغۇچە بۇ مەيدانلارنىڭ ھەممىسى تولۇپ كېتىدۇ، ئىنشائاللا. بىز ئەمدى بۈگۈن مۇشۇ جىنازا ھەرىكەتلىرىنى، جىنازىدىكى بارلىق مۇراسىمنى تا قەبرىستانلىققىچە ھەممىسىنى ئىنشائاللا تەپسىلىي ھالەتتە دىققىتىڭلارغا سۇنىمىز. يەنە بىر قېتىم ئۇيغۇر خەلقىنىڭ بېشىغا كەلگەن بۇ ئېغىر بىر مۇسىبەت كۈندە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلارنىڭكى خالىسانە دۇئالىرىدا شۇ بۈيۈك ئۇستازىمىزنى ئەسلىشىنى دۇئا قىلىشىنى ئۈمىد قىلىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم. يەنە بىز بىر قانچە كىشىلەر بىلەن زىيارەت ئېلىپ بارىمىز ئىنشائاللا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئىبراھىم داموللام. بۈگۈن ھەقىقەتەن خەلقىمىزنىڭ بېشىغا كەلگەن ئېغىر بىر مۇسىبەتلىك كۈندە تۇرۇپتىمىز. ئۇستازىمىزدىن ئايرىلىپ قالدۇق. مۇشۇ مىنۇتلاردا بىردەمدىن كېيىن، جۈمەدىن كېيىن ئىنشائاللا نامىزىنى چۈشۈرىمىز. بىر ھېسسىياتىڭىزنى ئالسام مەخسۇم ھاجىمكام توغرىسىدا. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئالدى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدىكى ۋە تېشىدىكى بارلىق مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سەبر جەمىل ئاتا قىلسۇن. بۇ شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدىكى ۋە تېشىدىكى مۇسۇلمانلار ئۈچۈن بىر قۇياشنىڭ ئۆچكەنلىكى، يۇلتۇزنىڭ سارقىغانلىقى ۋە شۇنداقلا بۇ مۇسۇلمانلارنىڭ قانىتىنىڭ قىرقىلغانلىقى. بىز بۇ توغرىدا باشقا بىر نەرسە دېيەلمەيمىز. ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ «ئاللاھ بەردى، ئاللاھ ئالدى» دېگەن سۆزىنى ئىپادىلەيمىز. شۇنداقلا «ئىننا لىللاھ ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن». بىز پەقەت ئاللاھنىڭ مۈلكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەرەپكە ھەممىمىز قايتىمىز دېگەندىن باشقا بىر نەرسە ئىپادىلىيەلمەيمىز. بىز ئىككى كۈندىن بېرى ئۇلۇغ ئۇستازىمىزنى، ئۇلۇغ مۇئەللىمىمىزنى، ئۇلۇغ دائىيىمىزنى ئاللاھنىڭ تەقدىرى ئىلاھى بىلەن قايبەتكەنلىكىمىز ئۈچۈن پۈتۈن يۈزلۈك شەرقىي تۈركىستان مۇھاجىرلىرى بۇنىڭ ھازىسىدا، بۇنىڭ ئەلەم ھەسرىتىدە، بۇنىڭغا بولغان مەنىۋى بىر ئازاب ئىچىدە، ئىزتىراپ ئىچىدە ياشىماقتىمىز. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئائىلىسىگە سەبر ئاتا قىلسۇن. مۇھاجىرەتتىكى قېرىنداشلىرىمىزغا سەبر ئاتا قىلسۇن. ئۇستازىمىزنىڭ ياتقان يېرىنى جەننەتۇل فىردەۋس قىلسۇن. پەيغەمبەرلەر بىلەن، سىددىقلار بىلەن، شېھىتلەر بىلەن قىلسۇن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ كىشىنىڭ قەبرىسىنى نۇرلاندۇرسۇن. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، ئۇستازىمىز ئەلۋەتتىكى ئاللاھنىڭ ھۇزۇرىغا، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەمسايە بولۇشىغا مۇۋەققەت بىر دۇنيادىن مۇئەببەت دۇنياغا كۆچتى. كۆچتى، ئەمما نۇرغۇن ئامانەتلەرنى قويۇپ كەتتى. ئۇنىڭ ئۈچۈن ئەلۋەتتىكى بىز ئارقىسىدىن قالغان مۇئمىن مۇۋەھھىدلەر، ئارقىسىدىن قالغان تالىپلار، ئەھلى ئىلىملەر بۇ ئۇستازىمىز قويۇپ كەتكەن دىن ئېڭى، مىللەت ئېڭى، ۋەتەن ئېڭى، بايراق ئېڭى قاتارلىق مۇشۇ ئۇلۇغ غايە، ئۇلۇغ مەقسەت يولىدا ئېلىپ بارغان پائالىيەتلىرىنىڭ ھەممىسىنى بىر ئامانەت سۈپىتىدە قويۇپ كەتكەن بولغاچقا، بىز بۇ ئامانەتنى پۈتۈن يۈزلۈك تۆت كۆزىمىز بىلەن، تۆت قولىمىز بىلەن كۈتۈپ ئېلىپ، بۇ ئامانەتنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىشىمىز لازىم. ئەلۋەتتىكى، بۇ بىز ئۈچۈن بىر يوقىتىش. ئەلۋەتتىكى، بۇ بىز ئۈچۈن بىر قايبېتىش. ئەلۋەتتىكى، بىز ئۈچۈن بۇ بىر ئېگىلىش. ئەمما ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن، ئەلۋەتتىكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دىننى ئۆزى ئۈستۈن قىلغۇسى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دىنغا ئىگە بولغۇسى، دىنغا ئۆزى ئىگە بولغۇسى، بۇ ئىگە-چاقىسىز قالغان، يېتىم قالغان، قانىتى سۇنغان بۇ ئۈممەت، بۇ مىللەت، بۇ بايراققا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىر ئابلىكىم مەخسۇم ھاجىم ئەمەس، مىڭلىغان، مىليونلىغان ئابلىكىم مەخسۇم ھاجىمنى ۋارىس قالدۇرغۇسى. ئەمەلىيەتتىكى ئۇستازىمىزنىڭ ئۆزى ئۇنى دۇنياغا كۆچكەن بولسىمۇ، ئۆلۈم ئۇ بولىدىغان بولسا مەڭگۈ يوقىلىش ئەمەس، ئۆلۈم ئىشنىڭ تۈگەنچىسى ئەمەس، ئۆلۈم مەغلۇبىيەت ئەمەس، ئۆلۈم ئۇ ئۇستازىمىزغا نىسبەتەن مۇۋەققەت دۇنيادىن مۇئەببەت دۇنياغا كۆچۈشتۇر. ئەلۋەتتىكى، ئۇ ئۇستازىمىزنىڭ روھلىرى شاد بولسۇن، قالغانلىرىغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سەبرى بەرسۇن. بىز ئەلۋەتتىكى ئۇ ئادەمنىڭ بىزگە قويۇپ كەتكەن ئامانىتىنى پۈتۈن يۈزلۈك ۋۇجۇدىمىز بىلەن، ئۇ ئۇلۇغ ئىنسان قانداق قان تەر ئاقتۇرغان بولسا، شۇنداق قان تەر ئاقتۇرۇپ، ئۇ ئامانەتنى قوغداشقا بىز تىرىشىمىز ۋە بارلىق قېرىنداشلىرىمىزنى، مۇھاجىرەتتىكى مىللىتىمىزنى، خەلقىمىزنى ئەنە شۇنىڭغا تەشەببۇس قىلىمىز. ھەممىسىنىڭ بېشى ساغ بولسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سەبرى ئاتا قىلسۇن. رەھمەت سىزگە، ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرۈشلەر. بىز يەنە ھەممىڭلار تونۇشلۇق بولغان ھەبىبۇللا كۈسەنى ئۇستاز بىلەن بىرگە. ئۆزى ھەم شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىمىزنىڭكى رەھبەرلىك قاتلىمىدا ۋەزىپە ئۆتەيدۇ. ھەم دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى قېرىنداشلىرىمىز ھەم يېقىندىن تونۇيسىلەر. بۈگۈن ئۆزى بىلەن بىر بۇ ھەقتە مەخسۇم ھاجىم ئاكامنىڭ ئۆلۈمى ھەققىدە بىراز سوئال سورايمىز. ھۆرمەتلىك ھەبىبۇللا، مۇشۇ ھەقىقەتەن خەلقىمىزگە بۈگۈن، يەنى تۈنۈگۈن ئېتىبارى بىلەن خەلقىمىز بۈيۈك بىر ئالىمىدىن، كاتتا بىر ئۇستازىدىن ئايرىلىپ قالدى. خەلقىمىز، دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى قېرىنداشلىرىمىز ناھايىتى ئېغىر بىر مۇسىبەت ئىچىدە تۇرۇۋاتىدۇ. مەن شەخسەن بۈگۈن سوئالنى سىزدىن ئەمدى، ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىم ئۇيغۇر مىللىتى ئۈچۈن قانداق بىر شەخس ئىدى؟ قانداق بىر كىشى ئىدى؟ سىز ئۈچۈن قانداق بىر كىشى ئىدى؟ مۇشۇ ھەقتە بىر ھېسسىياتىڭىزنى ئالسام بۈگۈن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ئۇستازىمىز ئابدۇلھەكىمخان مەخسۇم بىزنىڭكى تۈركىستانلىقلارغا نىسبەتەن، ئۇيغۇر مۇسۇلمانلارغا نىسبەتەن چوڭ بىر يوقىتىش بولدى ۋاپاتى. ئەمدى بۇ ئۇستازدەك يېڭى زامانىمىزدا يېتىلىپ، بىر جامائەتنىڭ ئالدىغا چىقىپ، بىر جامائەتنى بىر يەرگە ئەكەلگەن بىردىنبىر بارماق بىلەن سانايدىغان شەخس بولۇپ ھېسابلىنىدۇ. ئەمدى مۇسىبىتىمىز ناھايىتى ئېغىر، قېرىنداشلار. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىمام دارىمى رەھمەتۇللاھى ئەلەيھ نەقىل قىلغان ھەدىس شەرىفتە، سىلەرنىڭ بىرىڭلارغا مۇسىبەت يەتسە، ئۇ ئادەم مەن ئۆلۈپ كەتكەنلىك مۇسىبەتنى ئويلىسۇن دەيدۇ ئەمدى. چۈنكى مېنىڭ ئۆلۈپ كەتكىنىمدىنمۇ مۇسۇلمانلارغا نىسبەتەن چوڭ بىر مۇسىبەت يوق. شۇنىڭ ئۈچۈن شۇنى ئەسلەپ سىلەر ئۆزۈڭلارگە بىر سەبرى تىلەڭلار دېگەن. راست، بۇنى ئويلىمىساق، ھەقىقەتەن بىزنىڭ مۇسىبىتىمىز بەك چوڭ ئەمدى. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆلۈپ كېتىشى ساھابىلەرگە قانچىلىك چوڭ بولغان بولسا، بىزنىڭمۇ ئۇستازىمىز ئابدۇلھەكىم مەخسۇمخاننىڭكى دۇنيادىن ۋاقىتسىز كېتىپ قېلىشى شۇنداق چوڭ مۇسىبەت. ئايشە ئانىمىز شۇنداق دەيدۇ، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولغان كېسىلدە مەن مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىدىم. سمعت النبي صلى الله عليه وسلم يقول: مع النبيين والصديقين والشهداء. يەنى پەيغەمبەرلەر بىلەن، سىددىقلار بىلەن، شېھىتلار بىلەن دېگەن گەپنى ئاڭلىدۇق دېگەن. بىزمۇ ئەمدى شۇنداق دېمەكتىن باشقا ئىلاجىمىز يوق. يەنى ئۇستازىمىز پەيغەمبەرلەر بىلەن، سىددىقلار بىلەن، شېھىتلەر بىلەن بىرگە بولسۇن. ئەمدى ئۇستازىمىزنىڭكى بۇ ئۇيغۇر خەلقى ئىچىدە تاشلاپ كەتكەن بوشلۇقنى ئاسانلىقچە تولدۇرۇپ بولغىلى بولمايدىغان، تولدۇرۇپ بولغىلى بولمايدىغان بوشلۇق. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەمدى ھېكمەتلىك زات. ئاللانىڭ ھېكمىتىدىن سورالماس. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بىزنىڭ بىردىنبىر تىلەيدىغىنىمىز، بىزگە شۇ ئۇستازنىڭ ئورنىغا تېخىمۇ ياخشىسىنى تولدۇرۇپ بەرگىن دېمەكتىن باشقا بىزنىڭ بىر ئىلاجىمىز يوق ئەمدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنى بىر تولدۇرۇپ بەرسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتۈن ئۈممەتنىڭ بۇ خۇددى ساھابىلەرگە نىسبەتەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نىسبەتەن پەيغەمبەرلىكنىڭ 10-يىلىسى قايغۇلۇق يىل بولغاندەك، بۇ يىل بىزگە ھەقىقەتەن بىر قايغۇلۇق يىل بولدى. ئابدۇقادىر ئاكام بولسا بىر يەرلەردە تۇرۇۋاتىدۇ، ئۇستازىمىز بولسا ۋاپات بولدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزگە سەبرى ئاتا قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئورنىنى تولدۇرۇپ بەرسۇن. قالوا إنا لله وإنا إليه راجعون دېمەكتىن باشقا ئامالىمىز يوق. رەھمەت سىزگە، ئاللا رازى بولسۇن، رەھمەت سىزگە. ھۆرمەتلىك، قەدىرلىك قېرىنداشلار، بىز يەنە جىنازىدە. بىز ھازىر زەيتۇنبۇرنى شەھەرلىك ھۆكۈمەتتە مۇئاۋىن رەئىس بولۇپ خىزمەت ئۆتىگەن ھۆرمەتلىك ئىلياس ئاكا باشقانىمىز بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. سايىن ئىلياس ئاكا باشقانىم، Büyük bir alimimizden, önderimizden bugün, dün itibariyle kaybetmiş bulunuyoruz. Kendisini de yakından tanıdınız yıllarca. Siz ne düşünüyorsunuz? Şu durumdaki hissiyatınız nedir buna? Yani önce Doğu Türkistanların başı sağ olsun. Abdülhakim Bey hocamıza Allah rahmet eylesin. Aslında sadece Doğu Türkistanlar için değil, ümmetin başı sağ olsun. Ümmetin yiğit bir evladı, ümmetin bir alimi şu anda vefat etmiş, onu Hakk'a yürüyor. Bizim için hüzün. İlk duyduğumda normalde pek ses çıkarmam, ölümü duyduğumda ısrarla sordum. Ya, Abdülhakim hocamız mı diye ısrarla sordum. Kendisi çünkü cumartesi günü görüşmüştük. Beraber de olmuştuk. Kendisini her gördüm. O zaman da hafiften bir sakalını herhalde okşamıştım. Yani orta insanıydı. Yani Doğu Türkistan davasını sonuna kadar savunan, insanlık davasını sonuna kadar savunan, halim selim ve bütün toplumu biriktiren bir insan için. Doğrusu, o bizim için çok büyük üzüntülü. Tabii asıl üzüntümüz nedir diye soracak olursan, yeni bir Abdülhakim hocamız çıkar mı? Onu da bilmiyorum. Ümmetimizin en büyük problemi maalesef böyle büyük değerleri yitirdiğimizde yeni değerlerin üretilmesi noktasında yaşadığımız sıkıntı. Dua ediyoruz, Rabbimizden diliyoruz ki inşallah Abdülhakimlerin sayılarını bu toplumda, bu ümmette, Doğu Türkistanların içerisinde arttırsın ki onların vereceği mücadele, onların vereceği maneviyatla beraber bu dava daha güzel yürüyeceğine ben inanıyorum. Üzüntümüz sonsuz. Rabbim mağfiret etsin. Ailesine sabrı cemil diliyorum. Bütün ümmete, özellikle de Doğu Türkistanlara Allah'tan sabır diliyorum inşallah. Teşekkür ediyorum. Başımız sağ olsun başkanım. Allah razı olsun. ھۆرمەتلىك قېرىنداشلار، بىز يەنە بىر ئۇستازىمىز بىلەن بىرگە ھازىر. ئابدۇلكەرىم كۇچار، ھۆرمەتلىك ئۇستازىمىزنىڭ سەپدىشى، نۇرغۇنلىغان يىللارنى تا ۋەتەندىن تارتىپ بىرگە ئۆتكۈزگەن بىر ئۇستازىمىز بىلەن بىرگە. ھۆرمەتلىك كەرەم قارىكا، سىلى بۈگۈن ئەمدى تۈنۈگۈن ئېتىبارى بىلەن بۈيۈك ئۇستازىمىزدىن ئايرىلدۇق. سىلىنىڭ قانداق ھېسسىيات بولۇۋاتىلا؟ تا ۋەتەندىن تارتىپ تونۇيتىلا، بىراز مەخسۇم ھاجىمكام ھەققىدە بىراز بەھس قىلىپ بەرگەن بولسا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. يەنى بىزگە نىسبەتەن، يەنى شەرقىي تۈركىستانلىق خەلقىمىزگە نىسبەتەن، بىرىنچى قېتىم ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىم قاغىلىق چوڭ ئۇستازىمىز، ئۇنىڭدىن كېيىنكى ئورۇنباسار بولغان ھازىرقى ئابدۇلھەكىم مەخسۇم ھاجىم. بۇ ئادەم بىزنىڭكى ئۇيغۇر شەرقىي تۈركىستانلىققا نىسبەتەن چوڭ بىر يوقىتىش بولغان بولدى. بۇ ئادەمدىكى بولغان قابىلىيەت ھەم ئىقتىدار، ھەممە تەرەپتىن ئەتراپلىق يېتىشكەن چوڭ بىر، يەنى داھىي دەرىجىلىك بىر ئالىم ئىدى. بۇ ئادەمنى مەن شۇ 1985-يىلى قاغىلىققا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ مەخسۇم ھاجىمكامنىڭكى شۇ دەرسى بىر ئوقۇش جەريانىدا شۇ يەردە ساۋاقداش بولۇپ، شۇ يەردە تونۇشقان. تا شۇ ۋاقىتتىن تارتىپ مۇشۇ 2016-يىلى مانا ۋاپات بولغانغا قەدەر، يەنى 12-ئاينىڭ 21-ى، بىرگە ئۆتكەن بولدۇق. يەنى ۋەتەننىڭكى ئىچىدە مەلۇم بىر ۋاقىتتا، مەسىلەن، تۈرمىدە بولۇپ قالدۇق، مەخسۇممۇ تۈرمىدە بولۇپ قالدى. ئۇ چاغدا بىرگە بولالمىساقمۇ، چەت ئەلگە چىققاندىن كېيىن ئاساسىي جەھەتتىن بىرگە بولدۇق. چەت ئەلگە چىققاندىن كېيىن مەلۇم مۇددەت ئىلىم، يەنە تېخىمۇ ئىلىمنى يۇقىرى تەھسىل قىلىش ئۈچۈن مىسىردا مەلۇم بىر مۇددەت بولدى. شۇنداق بولسىمۇ يەنە داۋاملىق يەنە ئالاقىدە، بىللە ئالاقىدار، يەنى ئالاقە قىلىپ تۇردۇق، ھەم بىرگە كېلىپ تۇردۇق، مۇشۇنداق كۆرۈشۈپ. ئەمدى بۇ ئادەم بىزگە نىسبەتەن يەنى چوڭ بىر، يەنى يوقىتىش. ئەمدى بۇ يوقىتىشنىڭكى ئۆزى، يەنى ما دۇنيادا، يەنى جىسمانىي جەھەتتە يوقالسىمۇ، لېكىن بۇ ئادەمنىڭكى ئىلمىي مەرىپەت ۋە تەبلىغ ئەھكاملارنى خەلقىمىزگە يەتكۈزۈشتە تېخى ئۆلمىدى ئەمدى. يەنى بۇ ئادەمنىڭكى قىلىۋاتقان خىزمەت، قىلغان خىزمىتى فەۋقۇلئاددە يۇقىرى. بۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە تەڭ كەلمەيدۇ. يەنى بۇ يەردىكى، مۇشۇ تۈركىيەدىكى ۋە تۈركىيەدىكى باشقا يەردىكى بولسۇن، مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ دىنىي تەرەپتە ئوقۇغان كىشى جامائەتلىرىمىزنىڭكى مۇشۇ بىر يەرگە جەم بولۇپ، يەنى قانداق خىزمەت ئېلىپ بېرىش جەريانىدا چوڭ بىر ئۈلگە بولدى ھەم ئۈلگە قىلىپ كۆرسەتتى. بولۇپمۇ مائارىپ جەمئىيىتىنى قۇرۇش ۋە ئۇنىڭغا ئالاھىدە كۈچ سەرپ قىلىش، بۇ ئادەمدىكى بولغان، شۇ جەرياندىكى بولغان ھەر خىل جاپا مۇشەققەت، بولۇپمۇ كىشىلەردىن كەلگەن مۇشۇ تەنقىد، ئازار، مانا مۇشۇنداق بولسىمۇ، ئۇنىڭغا ھېچقانداق تەرەپتىن پىسەنت قىلماي، شۇ ئاللا ئۇ ئادەمنى كۆڭلىگە سالغان شۇنداق بىر دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، خەلق ئۈچۈن خىزمەت قىلىش نېمىسىنى سالغان مۇشۇ ئوت نېمىسى، ئۇنىڭغا ھېچقانداق پەرۋا قىلماي خىزمەتنى داۋاملاشتۇرۇپ، مۇشۇنداق قىلدى. بۇ ئادەمنىڭكى ئوتتۇرىغا قويۇپ كەتكەن خىزمەتلىرى ھازىر سانىساق، ساناپ تۈگىمەيدۇ. مۇشۇ يەردە مائارىپ، يەنى دائىرىسىنىڭكى ئىچىدە، بولۇپمۇ چەت ئەلدە خىزمەت قىلىمەن دەپ، ئوقۇش نېمىلىرىنى تۈگىتىپ بولغان مۇشۇ كىشىلەرگە نىسبەتەن ئاساسىي جەھەتتىن بۇ ئادەمنىڭكى ھەر تەرەپتىن، يەنى بىر يېتەكچىلىك ھەم ياردەم نېمىسى بار. شۇڭا بۇ ئادەمگە بىزنىڭكى، يەنى بۇ ئۇيغۇر جامائەتى، مائارىپ تەۋەسىدىكى ۋە باشقىلاردىكى، يەنى چوڭ بىر يوقىتىش بولغان بولدى. ئەمما يوقىتىش دەپ، يەنى ئايەتتە دېگەندەك، ئۇنداق بىر يوقىتىش ئەمەس. يەنى جىسمانىي يوقالسىمۇ، ئۇ ئادەمنىڭكى پىكرى، مېۋىلىرى، يەنى مەھسۇلاتى داۋاملىشىدۇ، ئىنشائاللا. بۇ ھېلىقى قىيامەتكىچىلىك داۋاملىشىدىغانغا، ئىنشائاللا، بىزنىڭكى كۆزىمىز يېتىدۇ. ئاللا بۇ خىزمەتنى ئۇ ئادەمنىڭكى ھەسەناتلىرىنىڭ قاتارىغا يەتكۈزۈپ، قەبرىدىكى بولغان ياتىدىغان جاينى گۈل جەننەتى قىلسۇن ۋە مەغپىرەت، چوڭ گۇناھ ۋە كىچىك گۇناھلىرى بولسا، ئاللا تائالا بۇنى مەغپىرەت قىلىپ، ئاللا تائالا بۇ زاتنىڭكى ئۆزىنى شاھادەت دەرىجىسىگە، يەنى پەيغەمبەرلەر، شەھىدلەر ۋە ئۇنىڭدىن باشقا غازىيلارنىڭكى سەپتە قىلىشىنى ئاللادىن تەلەپ قىلىمىز ھەم شۇنداق بولۇشقا لايىق دەپ قارايمىز. ھۆرمەتلىك كېرەم قارىكام، ئەمدى ھەقىقەتەن سىز سۆزلەپ ئۆتكەندەك، مەخسۇم ھاجىم ئاكامنىڭكى قىلغان خىزمەتلىرى، بولۇپمۇ چەت ئەلدىكى، مەيلى تۈركىيە ئاساسلىق بولۇپ، يەنى ياۋروپادىكى نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭمۇ بىرلىشىشىگە، ھەر خىل جەمئىيەتلەرنى قۇرۇشىغا باش رولچىلىق ئوينىغان ھەم تۈركىيەدە ناھايىتى جىددىي شەكىلدە خىزمەت قىلىپ، روياپقا چىقارغان ئىشلىرى مەلۇم. ئەمدى ۋەتەننىڭ ئىچىدىمۇ سىلەر ئۇزۇن يىللىق دوست، ھەمداش، سەپەرداش بولۇپ خىزمەت قىلغان. مەخسۇم ھاجىم ئاكام ۋەتەندە قانداق كىشى ئىدى، قانداق خىزمەتلەرنى قىلغان؟ ئۇنىڭ بىر ئىككى ئېغىز گەپ قويۇڭ. ئابدۇھېكىمخان مەخسۇم ۋەتەندىكى ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى 85-يىلى شۇ بارغان ۋاقىت ئۆزىدە، بىرگە دەرس ئوقۇدۇق. دەرس ئوقۇش جەريانىدا بالىلارغا دەرس ئۆگىتىدىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئابدۇھېكىمخان مەخسۇمدا ئوقۇۋاتقان بىرەر 200دەك بالىلار باركەن. ھەم بالىنى ئوقۇتۇش، ھەم ئوقۇش شۇنداق ئىشلارنى ئېلىپ بارغان. ئۇ ئادەم ئۇ بالىنى ئوقۇتۇش جەريانىدا پەقەت دىنىي ھالەتتىكى نوقۇل ئۇنداق بىر دەرس بولماستىن، ئۇ بالىنىڭكى ئېڭىغا سىياسىي پىكىر، يەنى ئىسلام دىنىنىڭكى، يەنى مەقسەت مۇددىئاسىنى چۈشىنىدىغان مۇنداق بالىلار قىلىپ تەربىيەلىگەن. تەربىيەلەش جەريانىدا شۇ ئادەمنى ئوقۇۋاتقان بالىلار جىق ئىشلارغا مېنى، تۈركىستاننىڭكى، يەنى ئازادلىقى ھەم ئۇ يەردىكى خەلقىمىزنىڭكى ھۆر، مۇستەقىل نېمە بولۇشى ئۈچۈن جىق خىزمەت كۆرسەتتى. بۇلارنى، بۇ مەخسۇمنىڭكى بۇ يەردە ئوقۇغان تالىپلىرى ھەممە ئادەم بۇنى دېمىسەكمۇ ئۇ بىلىدۇ. ھەتتا چەت ئەلگە چىققاندىن كېيىنمۇ شۇنداق بولدى ئەمدى. ھەم ئوقۇدى، ئوقۇغاندىن كېيىنمۇ ئوقۇتتى، مەسىلەن، مىسىردا ۋە تۈركىيەدىمۇ شۇنداق. تۈركىيەدە 1 سائەت 1 مىنۇت بىر بىكار قالغان ۋاقتى يوق. مۇشۇ يەرگە كەلگەن ۋاقتىدىن تارتىپ يەنە بالىلارغا دەرس ئۆگىتىش ياكى تەبلىغ قىلىش، يەنى ياخشىلىق، خەيرىيات ئىشلىرىنىڭكى ئۈستىدە بولدى. بۇنىڭدا ھەم ھازىر ۋاقىت قىسقا بولغاندىكىن ناھايىتى قىسقا بىر نېمىنىڭ ئۈستىدە توختالدۇق. رەھمەت سىلىگە، ئاللا رەھمەت قىلسۇن ئۇستازىمىزغا دېگەنلىرىدەك ئىنشائاللا. رەھمەت سىلىگە، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، قەدىرلىك قېرىنداشلار، بىز يەنە ئۇستازىمىزنىڭكى سەپەرداشلىرىدىن، دوستلىرىدىن، تا ۋەتەندىن تارتىپ تونۇشىدىغان، چەت ئەلگە چىققاندىن كېيىنمۇ نۇرغۇن سەپەرلەردە بىرگە بولغان دوستى، ھۆرمەتلىك ئەھمەت داموللام، ئەھمەت قارى ھاجىم بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. دەپ ئولتۇرمىساممۇ، تۈنۈگۈندىن بۇيان مىللىتىمىزنىڭ، دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى مىللىتىمىزنىڭكى قەلبى غەمكىن، قايغۇ ھالەتتە تۇرۇۋاتىمىز. مەخسۇم ھاجىم ئاكام سىلەر ئۈچۈن قانداق بىر شەخستى؟ شۇ مەخسۇم ھاجىم ھەققىدە بىر ھېسسىياتلارنى دەپ باقسام. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئابدۇلھەكىم مەخسۇم ھاجى ئاكام 1986-يىلى بىز قاغىلىق ئوقۇغىلى بارغان چاغدا تونۇشقان. بىز بارغان چاغدىكى خەلپەت مۇدەررىسلەردىن بىرسى ئىدى. مەن ئىنتايىن قىسقارتىپ ئېيتسام، ئۇيغۇر مىللىتىنىڭ، ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ بىر يىلدىزى، بىر يۇلدۇزى ئۆچتى. ئابدۇلھەكىم مەخسۇم ھاجى ئاكام بىر ئالىم ئىدى. شۇنىڭ بىلەن بىللە، ھەقىقىي بىر ئىنسان، چىن بىر ئىنسان ئىدى ۋە شۇنداقلا بىر مۇجاھىد ئىدى. ئۇنىڭ جىق ئىشلىرىغا بىز شاھىت، ۋەتەننىڭ ئىچىدىن تارتىپ، ھەممە گەپنى بۇ يەردە سۆزلەپ كەتكىلى بولمايدىكەن. ئاللا ئىمانىنى ھەمراھ قىلسۇن، سالامەت بولسۇن. يەنى قىسقىسى، بىز بىر مۇجاھىد، بىر ئالىمىمىزنى قايبەتتۇق، ئالىمىمىزدىن ئايرىلدۇق. ئاللا تۈركىستان مۇسۇلمانلىرىغا سەبرى ئاتا قىلسۇن. ئاللا تائالا بۇ مۇسىبەتلىرىمىزنى كەتكۈزۈۋېتىپ، بۇنىڭ چوڭ بىر كۆپ ياخشى بېشارەتلىرىنى بەرسۇن. بۇ مۇسىبەتتىن بىر ئىبرەت ئېلىپ، ھەممىمىز بىرلىكتە ۋەتىنىمىزنىڭ ئازادلىقى ئۈچۈن كۈرەش قىلىدىغان بىر مۇسۇلمانلاردىن قىلسۇن. سۇبھان. رەھمەت، ئاللا رازى بولسۇن، رەھمەت سىزگە. ھۆرمەتلىك قېرىنداشلار، بىز يەنە جىنازا مۇراسىم مەيدانىدا تۇرۇۋاتىمىز. يېنىمىزدا ياپونىيەدىن كەلگەن ھۆرمەتلىك، يەنى ياپونىيەدىكى دۇنيا ئۇيغۇر بىرلىكى رەئىسى، شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى شۇ ياپونىيە ۋە شەرقىي ئاسىيادىكى مۇشۇ ۋەكىلى بولغان تۇرمۇھەممەت ھاشىم ئاكىمىزنى زىيارەت قىلىمىز. ھۆرمەتلىك تۇرمۇھەممەت ھاشىم ئاكا، سىز ئەمدى بۇ جىنازا ئۈچۈن كەلدىڭىز ياپونىيەدىن. مەخسۇم ھاجىم ئاكامنىمۇ خېلى ئۇزۇندىن بۇيان تونۇيسىز. بۈگۈنكى ھېسسىياتىڭىز قانداق، مۇشۇ ھەقتىكى بىر ھېسسىياتىڭىزنى ئېيتىپ باقسام. رەھمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. بۇ قېتىم مەن ياپونىيەگە بىر زىيارەت بىلەن كەلگەن. ئەسلى بىز 22-چىسلا چۈشتىن بۇرۇن ھىدايەتۇللا ھاجىم ۋە مەرھۇم ئابدۇھېكىمخان ھاجىملار بىلەن كۆرۈشۈش پىلانىمىز بارتى. ئەپسۇس، ھۆرمەتلىك لىدېرىمىز، مەشھۇر دىنىي ئالىمىمىز ۋە بىزنىڭ داۋارىمىزنىڭكى، جۈملىدىن تۈركىيەدىكى بۈيۈك لىدېرىمىز بولغان بۇ قېرىندىشىمىز توساتتىن ئاللاھنىڭ دەرگاھىغا كېتىپ قالدى. ئەمدى كۆڭلىمىز ناھايىتى غەش. بۇ بىز شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن، بىزنىڭ ئۇيغۇر داۋارىمىز ئۈچۈن ناھايىتى بىر چوڭ بىر يوقىتىش. مەن ئۆز نامىم بىلەن ۋە شۇنداقلا ياپونىيە ئۇيغۇر بىرلىكى، ياپونىيەدىكى بارلىق بۇ يەرگە كېلەلمىگەن بارلىق ئۇيغۇر قېرىنداشلىرىم ۋە شۇنداقلا ياپونىيەدە بىزنى، داۋارىمىزنى قوللاپ كېلىۋاتقان بارلىق ياپونلۇق دوستلارغا ۋاكالىتەن مەرھۇمنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىدىن سەۋرچانلىق تىلەيمەن. ۋە شۇنداقلا ئاللا تائالادىن مەرھۇمنىڭكى بىز ئۇيغۇر مۇسۇلمانلار ئۈچۈن قىلغان پۈتۈن نەتىجىلىرىنى بىر جىھادىي نەتىجە دەپ بىلىپ، مەرھۇمغا جەننەتتىن ئەڭ كاتتا ئورۇندىن بېرىشىنى ئاللا تائالادىن دۇئالىرىمىزدا تەلەپ قىلىمىز. چىن كۆڭلىمىزدىن مەرھۇمنىڭكى ياتقان يېرىنى ئەڭ گۈزەل، جەننەتنىڭ ئەڭ گۈزەل يەرلىرىدىن بولۇشىنى ئاللادىن تىلەيمىز. ۋە شۇنداقلا مەرھۇمنىڭكى بۇ قىلىپ بولالمىغان نۇرغۇن ئىشلىرىنى بىز بۇ قالغانلار ۋە شۇنداقلا بىز ئۇلارنىڭ بۇ مەرھۇمنىڭ ئىزىنى بېسىپ، يەنە مۇشۇ داۋاملىق مۇشۇ داۋا يولىدا ئاللا ئۈچۈن، مىللىتىمىز ئۈچۈن ۋە گۈزەل شەرقىي تۈركىستان ۋەتىنىمىز ئۈچۈن ئۆزىمىزنىڭكى قولىمىزدىن كېلىدىغان بارلىق تىرىشچانلىقلارنى قىلىمىز. ئىنشائاللا، بىزنىڭكى بۇ تىرىشچانلىقىمىز چوقۇم ئاللانىڭ يولىدا چوقۇم ئەمەلىيەتكە ئاشىدۇ دەپ ئىشىنىمىز. بىر ئابدۇلھەكىمخان ھاجىمنىڭ ئورنىغا 1000 ئابدۇلھەكىمخان ھاجىمنى ئاللا تائالا يېتىشتۈرۈپ بېرىشىنى ئاللادىن تىلەيمىز. بىزنىڭ دۇئالىرىمىز دائىم بىزنىڭكى مەرھۇم ئابدۇلھەكىم ھاجى قېرىندىشىمىز ئۈچۈن بولىدۇ. رەھمەت سىزگە. رەھمەت، ئاللا رازى بولسۇن، كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك قېرىنداشلار. بىز يەنە شۇ سۆھبەت زىيارەتلىرىمىزنى داۋام قىلىمىز. ھازىر تېخى بىر ئاز بۇرۇن شىۋېتسىيەدىن ئالتە كىشىلىك بىر ھەيئەت قېرىنداشلىرىمىز كەلدى. شىۋېتسىيە ئۇيغۇر مائارىپ ئۇيۇشمىسىنىڭكى رەئىسى ئابدۇللا كۆكيار قېرىندىشىمىز يېنىمدا ھازىر. ھۆرمەتلىك ئابدۇللا قېرىندىشىم، ھەقىقەتەن تۈنۈگۈندىن بۇيان خەلقىمىزنىڭ بېشىغا ئېغىر بىر مۇسىبەت تۇرۇۋاتىمىز. بۈيۈك بىر ئالىمىمىزدىن ئايرىلىپ قالدۇق. مەخسۇم ھاجىم ئۇكامنى سىزمۇ ئۇزۇندىن بۇيان تونۇيتتىڭىز. بۇ ھەقتە، مەخسۇم ھاجىم ئۇكام ھەققىدە قانداق ھېسسىيات بولۇۋاتىسىز؟ مۇشۇ ھازىرقى مىنۇتلاردىكى ھېسسىياتىڭىزنى دەپ باقساڭ. لله ما أعطى وما أخذ، إنا لله وإنا إليه راجعون. مەخسۇم ھاجىم ئاكام مېنىڭكى قاغىلىقتىن باشلاپ ئۇستازىم. شۇنىڭ بىلەن چەت ئەل ھاياتىدىكى مېنىڭكى يېتەكچىم. شۇنداقلا مۇشۇ داۋا سېپىدىكى سەپدىشىم. چوڭ بولغانلىقى، يېشىنىڭ چوڭلۇقى، ئۆزىنىڭ كەمتەرلىكى بىلەن مېنىڭكى ئاتامنىڭ ئورنىدا. بۈگۈنكى بۇ، تۈنۈگۈنكى بۇ خەۋەر ھەقىقەتەن بىزنى ۋە پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى يۈرىكىنى ئەزدى. مەن پۈتۈن شىۋېتسىيەدە ياشاۋاتقان بارلىق ئۇيغۇر ئاممىسىغا ۋاكالىتەن پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلاردىن ھال سورايمەن. شۇنداقلا مەخسۇم ھاجىم ئاكامنىڭكى مۇسىبەتكە ئۇچرىغان ئائىلىسىدىن ھال سورايمەن. ئاللا مەرھۇمغا سەبر ئاتا قىلسۇن، شەرقىي تۈركىستانلىقلارغا سەبر ئاتا قىلسۇن. رەھمەت سىزگە، ئاللا رازى بولسۇن. سىز ۋەتەندە، ۋەتەندە ئۇستازىم دېدىڭىز. مەخسۇم ھاجىم ئاكام ۋەتەندە تونۇيسىز، شۇنداقمۇ؟ مەن مەخسۇم ھاجىم ئاكامنى 1994-يىلدىن باشلاپ قاغىلىقتىكى كۆكيار يېزىسىدا دەرس ئۆگىتىۋاتقان ۋاقىتتىن باشلاپ مەن دەرسىدە بولغان. شۇ ۋاقىتتىن باشلاپ تونۇيمەن. ئۇندىن كېيىن مىسىردا، پاكىستاندا تۇرغان ھاياتى، ئېنىڭدىن كېيىن تۈركىيەدە تۇرغان ھاياتىدا مەن قويۇق ئارىلىشىش جەريانىدا مەخسۇم ھاجىم ئاكامنىڭكى بۈيۈك ئۇستازىمىز ئابلىكىم مەخسۇم ئاتا ئۇستازىمىزغا ۋارىسلىق قىلىپ، شۇنىڭ ئىزىنى بېسىپ ماڭغان بىر كەمتەر ئۇستاز دېيىشكە بولىدۇ. ھۆرمەتلىك ئابدۇللا، شۇ ۋەتەننىڭ سىرتىدا قىلىۋاتقان مەخسۇم ھاجىم ئاكامنىڭ قىلغان ئىشلىرىنى چەت ئەلدىكى ھەممە قېرىنداشلىرىمىز كۆرۈپ تۇرۇۋاتىدۇ، كۆردى، بىلدى. بولۇپمۇ ۋەتەننىڭ ئىچىدىكى قىلغان خىزمەتلىرى، ۋەتەننىڭ ئىچىدە قانداق بىر كىشى ئىدى دېگەننى سىزگە ئوخشاش تالىپلىرى، ئوقۇغۇچىلىرى، شۇ يەردە ياشىغان ئەتراپىدىكى كىشىلەر بىلىدۇ، مەسىلەن. ۋەتەندە قانداق بىر كىشى ئىدى مەخسۇم ھاجىم ئاكام؟ مەخسۇم ھاجىم ئاكامنىڭ ئائىلىسى مۇشۇ ۋەتەن ئۈچۈن، دىن ئۈچۈن قۇربان بېرىپ كەلگەن بىر ئائىلە. مەسىلەن، دادىسىنى ئېلىپ ئېيتساق، مۇشۇ كۆكيار يېزىسىغا تالىپ بالىلارغا كېچىدە خىتاي كوممۇنىست ئالۋاستىلىرىدىن يوشۇرۇن نان توشۇپ كېتىۋاتقان مەزگىلدە بىر كاماز ماشىنا ئۇرۇۋېتىپ شېھىت بولاپ كەتكەن. ئۇنىڭدىن كېيىن مەخسۇم ھاجى ئاكامنىڭكى دۇكانلىرى، تىجارەت نېمىلىرى مۇسادىرە قىلىنىپ، چەت ئەلگە سۈرگۈن قىلىنىشقا مەجبۇر بولغان. ئېنىڭدىن كېيىن مۇشۇ يېقىنقى بىر ئىككى يىل ئىچىدە مەخسۇم ھاجىم ئاكامنىڭكى قەلبى لەختە قان، جىگەر پارچىسى بولغان ئوغلى تايلاندتىن قايتۇرۇپ كېتىلدى. نەۋرىلىرى ھەر قېتىم يىغلىغان ۋاقىتتا مەخسۇم ھاجى ئاكامنىڭكى يۈرىكى چوقۇم بىر ئادەم بولۇش سۈپىتى بىلەن، يۈرەك بىر گۆش، چوقۇم بىر نېمىگە ئۇچرىغان دەپ قارايمەن. يەنى، قىسقارتىپ ئېيتسام، مەخسۇم ھاجىم ئاكام ۋەتەن، مىللىتى ئۈچۈن، دىنى ئۈچۈن كۆپ بەدەل تۆلىگەن بىر ئائىلىنىڭكى ئوغلانى. رەھمەت سىزگە، ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن يېنىمىزدا ھازىر يەنە بىر ئاز بۇرۇن مۇشۇ جىنازا نامىزى ئۈچۈن، ئۇستازىمىزنىڭ جىنازا نامىزى ئۈچۈن قازاقىستاندىن كەلگەن قازاقىستان ئەلىشىر، قازاقىستان مىر نەشرىياتىنىڭكى رەئىسى، مۇدىرى، ھۆرمەتلىك ئەلىشىر خەلىل قېرىندىشىمىز يېنىمىزدا. ھۆرمەتلىك ئەلىشىر، سىزمۇ مەخسۇم ھاجىم ئاكامنى ھەقىقەتەن نەچچە يىللاردىن بۇيان يېقىن تونۇيسىز. ھەقىقەتەن خەلقىمىزنىڭ قەلبى، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى خەلقىمىز ئېغىر بىر مۇسىبەت تۇرۇۋاتىدۇ. مەخسۇم ھاجىم ھەققىدە سىز قانداق بىر تۇيغۇلاردا بولۇۋاتىسىز؟ قانداق بىر كىشى ئىدى؟ مۇشۇ بىر ھېسسىياتىڭىزنى دەپ باقساڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم. بۈگۈن ناھايىتى شۇ قايغۇ كۈن بىزنىڭ ئۇيغۇرلارغا بولۇۋاتىدۇ. بىز تۈنۈگۈن شۇ خەۋەرنى ئاڭلاپ، قازاقىستاندىن يىراق بولسىمۇ، مېنى قېرىنداشلار، قازاقىستان قېرىنداشلار يىغىلىپ، شۇ تۈركىيەلىك، مەرۇپكە تۈركىيەلىك قېرىنداشلارغا تەزىيە بىلدۈرۈپ كەل دەپ ئەۋەتتى بۈگۈن. پۈتكۈللەي قازاقىستاندىكى ئۇيغۇرلار، شۇنىڭ ئىچىدە قارىم جامائەتلىرى، شۇنىڭ ئىچىدە قۇرۇلتاينىڭ ۋەكىللىرى ھەممىسى تەزىيە بىلدۈرۈۋاتىدۇ. شۇنىڭ ئىچىدە تۇرسۇن ھاجىم، قەھرىمان ھاجىم، بىزنىڭ قارىم جامائەتلىرى، ئاندىن كېيىن ئۇيغۇر مەركەزىنىڭ رەئىسلىرى، ئۇنىڭ ھايات ئەزالىرى ھەممىسى تەزىيە بىلدۈرۈۋاتىدۇ. ئاللا تائالا ئۇستازنىڭ ياتقان يېرىنى جەننەت قىلسۇن، قاراڭغۇ يېرىنى نۇر قىلسۇن. رەھمەت سىزگە، ئاللا رازى بولسۇن، رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك قېرىنداشلار. يېنىمىزدا يەنە مۇھىم بىر دوستىمىز، مۇھىم بىر ئۇستازىمىز يېنىمىزدا ھازىر. ئىلگىرىكى مۇشۇ تۈركىيە باش مىنىستىرلىقتا باش مىنىستىرنىڭكى دانىشمانى، يەنى سۆز مەسلىھەتچىسى بولۇپ خىزمەت قىلغان ھەم خىزمەت قىلىۋاتىدۇ. شۇنداقلا تۈركىيەدىكى مۇھىم تەلىم-تەربىيە سەداۋنىڭكى قۇرغۇچىلىرى، باشلىقى بولغان ھۆرمەتلىك ئۆمەر فاروق ئۇستازىمىز بىلەن يېنىمىزدا. ئۆنچەلىكلە، گەرچەكتەن پۈتۈن دوغۇ تۈركىستان جامىئەسى، ئۇيغۇرلار بۈيۈك بىر ئۈزۈنتۈ ئىچىندەيىز، ھوجام. سىز دە ھوجامىزنى، ئۇستازىمىزنى ئۇزۇن زاماندىر تانىيورسۇنۇز. ئۆنچەلىكلە سىزنىڭ بىر دۇيغۇلىرىڭىزنى ئالسام، ناسىل بىر شەخسىيەتتى، ناسىل تانىدىڭىز ئابدۇلھەكىم خان مەخسۇم؟ Her şeyden önce Doğu Türkistan halkının, ümmetin, dünya Müslümanlarının başı sağ olsun. Onu genç yaşta kaybetmiş olmanın üzüntüsünü yaşıyoruz. Ancak biz kadere inanan insanlar olarak peygamberlerimizi, liderlerimizi, büyük insanlarımızı, sahabeyi kaybetmiş Müslümanlar olarak bu tip şeylere alışkınız. Ancak genç yaşta gitmiş olması ve davanın önemli bir adamı olmasından dolayı üzülüyoruz. Hep beraber üzülüyoruz. Mahdum Efendi'yi epeyden beri tanıyorum. Türkiye Ehl-i Sünnet Alimler Birliği'nin kurucuları arasındaydı. Kendisinden kurucu olmasını istediğim zaman hemen kabul etmişti, evraklarını vermişti. Onu çok, gerçekten çok seviyorduk ama onun en güzel özelliği son derece mütevazi birisiydi. Çok akıllı bir adamdı ve hikmetli bir adamdı. Yani olaylar karşısında sürekli hikmetli düşünen, Doğu Türkistan halkının menfaatini düşünen, Türkiye'nin menfaatini düşünen, hem Türkiye'ye hem Doğu Türkistan'a zarar gelmemesi için elinden geleni yapıyordu. Hayatını mücadeleyle geçirmiş bir insandı. Dolayısıyla bugün burada olmak bizim için bir görevdi, bir vazifeydi. Her şeye rağmen biz bugün buradayız. Ona dua için geldik, onun namazı için geldik. Tekrar Doğu Türkistan halkının başı sağ olsun diyorum. Allah hepinize sabırlar versin, hepimize sabırlar versin. Ama Doğu Türkistan halkı çok velud bir halktır. Nice mahdumlar gelir arkasından. Çünkü o güzel bir örnekti. Eminim nice mahdumlarımız olacak bundan sonra. Teşekkür ederim. Allah razı olsun sizden. Teşekkür ederim. Allah razı olsun. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك قېرىنداشلار. بىز يەنە بىر قېرىندىشىمىز بىلەن بىرگە ھازىر. سەئۇدى ئەرەبىستاندىن كەلدى ناماز ئۈچۈن، ھۆرمەتلىك مۇھەممەد ئەمىن قارىم بىلەن بىرگە. مۇھەممەد ئەمىن قارىم ئۆزى ھەم تا ۋەتەندىن تارتىپ ھۆرمەتلىك مەخسۇم ھاجىم ئاكامنىڭكى شاگىرتلىرىدىن، ئوقۇغۇچىلىرىدىن ھەم چەت ئەلدىكى ھاياتىدىمۇ نۇرغۇن ئىسسىق سوغۇقلارنى بېشىدا بىرگە سەپەرداش بولدۇڭلار. ھەم ئاخىرقى يىللاردا ھەم قۇدىۋاجىلىق مۇناسىۋىتىڭىزمۇ بار. بۈگۈنكى ھېسسىياتىڭىزنى ئالسام سىزدىن، مەخسۇم ھاجىم ئاكام قانداق بىر كىشى ئىدى؟ ۋەتەننىڭ ئىچىدە قانداقتى؟ بىسمىللاھىررەھمانىررەھىم. مەخسۇمكام 88تىن بېرى مەخسۇمكامدا ئوقۇدۇق. بىز تونۇشقاندىن بېرى بۇ ئىسلامىيەت ئۈچۈن پۈتۈن ھەم ئەمەلىي خىزمەت قىلغان، ھەم ئۆزىنىڭ دېگىنىگە ئەمەل قىلىپ، بۇ ۋاقىتتا مەيلى تەقۋالىق جەھەتلىرىدىن بولسۇن، مەيلى ئىلمىي جەھەتلىرىدىن بولسۇن، مەيلى ئەخلاقىي جەھەتتىن ھېچقانداق بىر مۇشۇ ۋاقىتقىچە بىر تىل تەگكۈزمەي، داغ تەگمەي شەنىگە، مەيلى ئەخلاقىي جەھەتتىن بولسۇن، مەيلى سىياسىي جەھەتتىن بولسۇن، مۇشۇنداق كەلگەن. 88، 89، 90-يىللىرى ۋەتەندە مائارىپ ئىشلار بىلەن ھەم سىياسىي ئىشلار بىلەن شۇغۇللىنىپ، ئۇنىڭدىن كېيىن 90-يىلى تۇتۇلۇپ، 10 يىللىق سوت قىلىنغان، سوتتىمۇ باردۇق بىز. سوت 9 يىل، 9.5 يىللىق سوت قىلىنىپ، ئۇنىڭدىن كېيىن نېمىدىن 6 يىللىق يەڭگىللىتىپ، باشقا يول مېڭىشلار ئارقىلىق 6 يىلدىن كېيىن چىقتى. چىققاندىن كېيىن ئۇ يەردە تۇرۇش ئىمكانىيىتى ئاز بولغانلىقى ئۈچۈن چەت ئەلگە چىقىپ، چەت ئەلدىمۇ نۇرغۇن مىسىرنى، پاكىستانلارنى كۆرۈپ، ئەمەلىي ئىشلارنىڭكى مۇشۇ ئىلمىي ئىشلار بىلەن، دىنىي ئىشلار بىلەن بولۇشنىڭكى نەقەدەر مۇھىملىقىنى، ئالىي ئەۋلاد تەربىيەلەشنىڭ، ئىسلامىيەت تەربىيەلەشنىڭ، ئىسلامىيەت بالىلار ھەم ئورتاق بىر پىكىردە باشقىلارنى بىر خىزمەت قىلدۇرۇش ئۈچۈن بىر يەرگە توپلاشنىڭ مۇھىملىقىنى تونۇپ يېتىپ، تۈركىيەگە كېلىپ، تۈركىيەدە بىز كەلگەندە ھېچقانداق بىر جەمئىيەت يا ۋەقىپ بىر نەرسە ئاساسەن يوقكەن، بىر ۋەقىپتىن باشقا. مەخسۇمكام كەلگەندىن كېيىن پۈتۈن ئوقۇغۇچى بالىلارنى يىغلاپ، جەمئىيەتلەرنى قۇرۇپ، نۇرغۇن ياخشى ئىشلارنى قىلىپ قىلدى. ئاللا ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. ئەمدى بۇ مەيلى تەقۋالىق جەھەتتە بولسۇن، مەيلى ئەخلاقىي جەھەتتە بولسۇن، بۇنىڭ ئورنىنى بىز ھېچبىر بۇنىڭدىن بىر كەمچىللىك كۆرمىدۇق. ئاللا ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. ئاللا ئىنساننى مۇشۇنداق قىلغان خىزمىتىگە قارىتا ئىنسانلارنى ئاللا ئۇنىڭ مۇھەببىتىنى سالىدىغان گەپكەن. ھەممەيلەن، ھېچكىم مەخسۇمكامنى يامان كۆرمەيتتى. ھەرقانچە بۇنى ئۆزىنىڭ قارشىسىدىكى ئادەم دەپ بىلگەنلەرمۇ ھۆرمىتىنى قىلىپ، ياخشى خىزمەت قىلاتتى دەپ ھەممە ئادەم ھۆرمىتىنى قىلاتتى. ئاللا ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. ئامىن، ئامىن، رەھمەت. ھەقىقەتەن، ئاللا سۇبھانەھۇ تائالا ئۆزىنىڭ رەھمىتى بىلەن جەننەت فىردەۋس جەننىتىگە سالسۇن ئىنشائاللا. قايغۇمىز بۈيۈك، ئەمما يەنە سەبرى قىلىشقا مۇكەللەپمىز. رەھمەت سىزگە، ئاللا رازى بولسۇن. نرقى وللغير نسعى ونرسم للكون أحلى الصور، فأنى تطيب لنا ذي الحياة وفينا ضعيف الجناح.